صبح شما بخیر باشد بینندگان عزیز، به همراهانی که هر صبحشون رو با رادیو آزادی آغاز میکنند و خبرها رو از آزادی ویدیو کانال رادیو آزادی در یوتیوب میشنوند. شالوی گلخوجه هستم. در یک روزی دیگر بازم در روبروی شما. امروز چهارشنبه است، 6 فوریه سال 2019 و امیدوارم که روزتان را خوب آغاز کرده باشید. روزتان با برور میگذرد. برای شما در هر کجایی که هستید صحتی و سلامتی و براری کار میخواهیم و سپاس میگویم که ما را هر روز تماشا میکنید. خب قبل از آن که به خبرهای زیادی که در دست دارم توجه کنم، نخست نگاه میاندازیم چون معمول به وضع باد و هوا در 3 کشور جهان. شروع میکنم از پراگ که از اینجا من با شما صحبت دارم. در پراگ امروز هوای بی بارش در نظر بوده. احتمال میرود که در دوام روز سردی 3 درجه زیر صفر باشد. در مسکو پایتخت روسیه مکانی بود و باشی مهاجران زیادی تاجیک باریدن برف پیشگویی می شود. قرار است هوا 2 درجه زیر صفر را نشان بدهد. البته هوا سرد است اما در نسبت به روزهای پیش نسبتاً گرمتر. در دوشنبه نیز آب و هواشناسان بالاخره باریدن برف را پیش بینی می کنند و حرارت هوا 2 درجه گرم خواهد بود، ولی فکر می کنم در هر باد و هوا شما ما را همراه هستید و چند دقیقتان را برای شنیدن خبرها می بخشید. خب چون از باد و هوا گفتیم، حرکت واسطه‌های نقلیات در روز دوشنبه چناق یگانه راه به شمال کشور دوباره امکان پذیر شده است. این راه دیروز یعنی صبح 5 فوریه در پی برفریزی شدید بسته شده بود. دلیری عبدالله سخنگوی شرکت ایرس روزی 5 فوریه در صحبت با رادیو آزادی گفت حرکت در روز دوشنبه چناق باز شد، اما حالا تنها به ماشین هایی که از خوجند به پایتخت می آیند اجازه عبوری راه داده می شود. به قول سخنگوی ایرس تلاش دارند با به دست آوردن امکانیت حرکت از جانب دوشنبه به ولایت سوق نیز باز شود. مسئولین شرکت ایرس میگویند خطر فرآمدن ترمه همچنان باقی است و تنها روز سه‌شنبه بیش از 50 ترمه را آنها توزیع کرده اند. اکنون نگاه میاندازیم به برخی از تغییرات کادری که روزی گذشته به عمل آمد. خدایبردی خالق نظرزاده رئیس مرکز تحقیقات استراتژی تاجیکستان با سبب بازنشستگی از مقام خود آزاد شده است. خدمات مطبوعات پرزیدنت روز 5 فوریه گفت دلاور قادرزاده مدیر نوی مرکز تحقیقات استراتژی تعیین شده است. وی تا این دم رئیس دانشکده صاحبکاری و خدمات بود. سیفالله سفاروف معاون اول رئیس مرکز تحقیقات استراتژی تاجیکستان نیز از مقام خود آزاد و بازنشسته شد. سفاروف 66 ساله از سال 2001 به این طرف به حیث معاون اول رئیس مرکز تحقیقات استراتژی کار میکرد. در گذشته مشاور پرزیدنت تاجیکستان نیز بود. نام سیفالله سفاروف سر چند وقت در رابطه به شرح تصمیم های حکومت و حادثه ها سر زبان می شد. و ماه سپتامبر سال گذشته جمله در نشست OBSE در ورشو جانب تاجیکستان را نمایندگی کرد و با چند اظهارات خود از جمله درباره احتمال مذاکرات با مخالفان در سرخط رسانه ها قرار گرفته بود. خدمات مطبوعات پرزیدنت تاجیکستان میگوید روز 5 فوریه چند تغییرات دیگری کادری هم صورت گرفت. بر اساس آن عبادالله مشرب از مقام معاون وزیر فرهنگ و نصرالدین اسمت الله از مقام معاون وزیر امور خارجه برکنار شدند. عبادالله مشرب به نفقه برآمده، نصرالدین اسمت الله سفیر تاجیکستان در پاکستان تعیین گردیده است. نعمت الله امامزاده از مقام سفیر تاجیکستان در ایران و عبدالکریم ظریفزاده از مقام معاون رئیس آژانس ضد فساد برکنار شدند. سبب برکناری امامزاده رسیدن به سن نفقه گفته شده است، ولی علت برکناری ظریفزاده معلوم نیست. ناصر جان سلیم نیز از وظیفه رئیس دانشگاه دولتی آموزگاری تاجیکستان آزاد شده. مدیر پژوهشگاه زبان و ادبیات به نام رودکی تعیین شده است. باید گفت که هر سال در ماه ینور و فوریه در آستانه و بعد مجلس سالانه حکومت تغییرات کادری صورت میگیرد و در تغییرات قبلی رئیسان شرکت دولتی تاجیک ایر، بانک دولتی امانت بانک، وزیر صنعت و سردار سرریاست گیولوژی تاجیکستان هم عوض شدند. خب روز گذشته همچنین سفر وزیر کارهای خارجه روسیه به تاجیکستان سرگئی لاوروف شروع شده بود که امروز
این سفری مقامدار روس در دوشنبه ادامه میکند و سرگئی لاوروف گفت که تاجیکستان یگانه کشوری است که عضو اتحاد اقتصادی اوراسیا نیست ولی مهاجرانش از امتیازهای زیاد برخوردارند. اتحاد اقتصادی اوراسیا سازمان زیر نظر روسیه است که به آن روسیه و قزاقستان، قرقیزستان، بلاروس و ارمنستان شامل میباشند. مسکو بارها از تاجیکستان خواسته است که به این سازمان بپیوندد. دیپلمات ارشد روس بعد بازدید از قرقیزستان شام 4 فوریه به دوشنبه آمد و در صحبت‌هایش با مقامات تاجیکستان و خبرنگاران به همکاری‌های دو کشور نقش پایگاه 201 و مقام حقوقی مهاجران داخل کرد. لاوروف با وضع مهاجران تاجیک در روسیه بعد آن دخالت کرد که در یک نشست مطبوعاتی در دانشگاه اسلاویانی تاجیکستان و روسیه از او پرسیدند به نزدیکی اوف مهاجران در نظر است یا نه. و گفت روسیه الکی مهاجران تاجیک را اوف کرده است و نه یک بار. وزیر امور خارجه روسیه اینچنین گفت شهروندان تاجیکستان حق دارند نه یک هفته بلکه 15 روز بدون ثبت نام در حدود روسیه زندگی کنند و برای 3 سال پتنت دریافت نمایند. البته میخواهند که پتنت را ارزانتر بگیرند ولی این موضوع مذاکرات است افزود او. مهاجران تاجیک برای کار در حدود روسیه باید پتنت دریافت کنند که برای مثال حق یک ماهه آن در شهر مسکو 5000 روبل روسی است. در بعضی از مناطق روسیه این رقم تا به 9000 روبل میرسد. مهاجران تاجیک آن را خرجی زیادتی میدانند. سرگئی لاوروف در ادامه صحبتش در دانشگاه اسلاویانی گفت باید دوشنبه و مسکو سازشنامه درباره نفقه مهاجران کاری را نیز امضا کنند که به قول او در روی میز مذاکرات ایستاده است. وی همچنین خواستار آماده کردن مهاجران پیش از سفر آنها به روسیه شد. باید پیش از سفر با آنها کار برده شود تا مهاجران دانند که کارفرمایشان کیست و کاری که میکنند قانونی است و باید کسی شناسنامه‌شان را کشیدن نگیرد افزود او. لاوروف گفت برای حفظ حقوق مهاجران کاری از همتایان تاجیک خود خواستند باید هرچه زودتر سازشنامه‌های علاوه‌ای را امضا کنند. باید سازشنامه ریادمیسیا یا مسئولیت‌های تاجیکستان برای قبول شهروندانی که قانون‌های روسیه را نقض کردند نیز امضا شود. ما به این مانند سند را با اتحادیه اروپا تصویب کردیم و خود را خیلی خوب احساس می‌کنیم. نباید از این ترسید. بخش مهاجرت باید پورا قانونی شود گفت سرگئی لاوروف. خب خواهیم دید که امروز چه خبرهای تازه در رابطه به سفر این مقامداری روس در تاجیکستان در مد نظر خواهد بود. من تقدیم خبرها رو ادامه میدیم. رو میورم به خبرهای جهانی. پرزیدنت امریکا دونالد ترامپ از قرارش در مسئله بیرونشوی از پیمان نظارت اسلحه با روسیه حمایت نموده به اصلاح رژیم رادیکالی ایران را مورد تنقید قرار داد. این سخنرانی را دونالد ترامپ پرزیدنت امریکا در پیامش به اعضای کنگره ابراز داشت. پیام سالانه او که شام روز سه‌شنبه ارائه گردید برای اولین بار از زمان زیر نظارت حزب دموکرات امریکا دایر شد. در انتخابات میان دوره ماه نوامبر سال گذشته حزب حاکم جمهوری خواه که دونالد ترامپ عضو آن میباشد نظارت مجلس نمایندگان پالاتای پایانی کنگره امریکا را از دست داد. در نتیجه مقاومت قصر سفید و حزب دموکرات حکومت امریکا در دوام 35 روز قسما از فعالیت ماند، زیرا حزب دموکرات از پشتیبانی اولویت سیاسی دونالد ترامپ یعنی بنیاد دیوار در مرز با مکزیک خودداری کرد. دونالد ترامپ در پیامش با اشاره به تحقیق فعالیت ماموریت زیر رهبری او و کارشریکانش هشدار داد که این گونه تحقیقات حزبی به رشد اقتصادی کشور تهدید میکند. در مسئله روسیه ترامپ گفت که روسیه پیمان سال 1987 در موضوع اسلحه هسته‌ای میان پرواز پایمال میکرد و از این رو امریکا آن را از اعتبار ساقط میکند. در مورد ایران ترامپ وعده داد که رژیم تهران هیچگاه به اسلحه هسته‌ای دست نخواهد یافت. همچنین ترامپ درباره بیرونشوی نیروها از افغانستان سوریه ابراز نظر نموده اعلام کرد که آخر ماه روان برای بار دوم با پرزیدنت کره شمالی کیم چن اون ملاقات خواهد کرد. مطبوعات رسمی تسلیت پرزیدنت قزاقستان در رابطه با مرگ 5 طفل نابالغ در یک سوختاری خانه در شهر استانا را نشر کرد. در سوختاری شب 4 فوریه در کلبه‌ای که برای زندگی موقتی پیش بینی شده است یک بار 5 فرزند یک عائله جان داد. صبح 5 فوریه مراسمی به خاکسپاری آنها برگزار شد. پرزیدنت نورسولطان نظربایف در یک اظهاراتش به مقامات تاکید کرده است که چاره‌های ضروری را اندیشند تا که چنین حادثه‌ها تکرار نشوند. او این حادثه را یک
буҷаи азим номидааст. Бо дастури президенти Казоқистон, ҳукумат ва ҳокими остона бояд тамоми кӯмакҳои заруриро ба ин оила бирасонанд. атфоли дар сӯхтор кушта шуда ҳама духтарҳои 1 то 12 сола буданд. ба ҳангоми сӯхтор волидони ин кӯдакон дар ҷои кор қарор доштанд. раиси шаҳри остона ҳодисаро як саҳнанигории хадамоти изтирорӣ номидааст. марги кӯдакон боиси сару садо дар ҷомеа ва шабакаҳои иҷтимоӣ шуд. хуб, бо бори дигар дуруд мефиристам ба ҳамаи онҳое ки ин лаҳзаҳо ба мо пайвастанд, яъне ба Озодӣ видео канали радиои Озодӣ дар YouTube ва суҳбати моро аз он ҷо тамошо доранд. ман дар чанд дақиқаи дигар хабарҳои Тоҷикистонро барои шумо ироа хоҳам кард ва ҳамин гуна дар бораи корби асъори хориҷӣ аз ҷумла рубл низ дар поёни суҳбат барои шумо мегӯям. хонаи Озодӣ ва ё Freedom House, як созмони ҳомии ҳуқуқ, мегӯяд Тоҷикистон ба сабаби беэҳтиромӣ ба ҳуқуқи инсон имсол дар байни бадтаринҳо қарор гирифтааст. ин созмон гуфт ки бар асоси арзёбии ҳуқуқҳои сиёсӣ ва озодиҳои маданӣ Тоҷикистон дар радифи кишварҳое ба мисли Кореяи Шимолӣ, Сурия, Судони Ҷанубӣ, Эритрея, Судон ва Либияву Ҷумҳурии Африқои Марказӣ ҷой гирифтааст. хонаи Озодӣ, ки дар Вашингтон қарор дорад, навиштааст вазир риояти ҳуқуқи сиёсӣ ва озодиҳои фардӣ дар Туркманистону Тоҷикистону Узбекистон низ дар муқоиса бо кишварҳои дигари ҷаҳон бисёр бад аст. дар тарафи дигар Муҳаммад бин Салмон, валиаҳди шоҳии Арабистони Саудӣ ба гулханд бензин мерезад ва раҳбарони Эрону Чин ва Венесуэла ва Маҷористон гулхандро бод медиҳанд то баландтар бисӯзад. хонаи Озодӣ ва ё Freedom House дар гузориши тозаи худ дар бораи озодӣ дар 195 кишвар навиштааст. дар 68 кишвар ҳуқуқи сиёсӣ ва озодиҳои фардӣ таназзул ёфтанд ва танҳо дар 50 кишвар беҳбудӣ мушоҳида шудаасту бас. дар гузориши солонаи созмон, ки рӯзи 5 феврал нашр шуд, Тоҷикистону Туркманистону Узбекистон ва Русияву Эрон, Озарбойҷон, Черногория, Сербистон ва Маҷористонро танқид карданд. дар гузориш гуфта шудааст, ин кишварҳо дар таназзули 13 сола ва пайҳами озодӣ дар саросари ҷаҳон мусоидат карданд. нигоҳе меандозем ба ҷануби Тоҷикистон. мақомоти интизомӣ дар ҷануби Тоҷикистон амалиёти иҷоранишинро раҳандозӣ карданд. ҳадаф аз раҳандозии ин амалиёт ошкор кардани ҷинояткорӣ будааст. генерал Искандар Солеҳзода, сардори раёсати умури дохила дар Хатлон, мегӯяд, ин амалиёт як моҳ идома мекунад. Искандар Солеҳзода рӯзи 5 феврал зимни нишасти хабарӣ гуфт, вақте як нафари ҷинояткор ё тахрибкор мехоҳад амале анҷом диҳад, дар оғоз 1 ё 2 рӯз пеш ҷойбаҷо мешавад ва баъдан ҷои ҳодисаро омӯхта амалиро анҷом медиҳанд. ба ин манзур мақомоти интизомӣ дар Хатлон мегӯянд, ки афроди иҷорадиҳанда бояд дар мавриди фарде, ки дар хонаҳояшон иҷора менишинанд, маълумот ироа кунанд. ҳамчунин ба гуфтаи мақомот, моликони меҳмонхонаҳо бояд давоми як шабонарӯз дар бораи меҳмонони хориҷии худ гузориш бидиҳанд. ин амалиёт ҳудуди 7 моҳ пас аз ҳамла ба сайёҳони хориҷӣ дар ноҳияи Данғара сурат мегирад. тавре шумо ҳам дар хотир доред, дар ҳамла ба ҷавонгардони хориҷӣ дар рӯзи 29 июли соли гузашта 4 сайёҳи хориҷӣ ҷон бохт ва 2 тани дигар ҷароҳат бардоштанд. мақомоти интизомӣ дар Хатлон мегӯянд, ки соли гузашта ҷиноятҳои дорои хусусиятҳои террористӣ ва экстремистӣ назар ба соли 2017 дар ҳудуди вилоят камтар будааст. Искандар Солеҳзода афзуд, ки рӯзҳои ахир 2 сокини ноҳияи Вахш, ки шомили давлати исломӣ буданд, пушаймон шуда ба ватан баргаштанд ва мавриди афв қарор гирифтанд. ба гуфтаи вай, қарор аст рӯзҳои наздик нафари севум низ баргардонида шавад ба ватан. ва бинандагони азиз, тавре ҳам ваъда додам дар поёни суҳбат бозам нигоҳӣ меандозем ба қурби асъори хориҷӣ дар бонкҳои Тоҷикистон, ки аз тарафи Бонки Миллӣ барои имрӯз муайян карда шудааст. $1 9 сомониву 43 дирам, 1 евро 10 сомониву 77 дирам ва 1000 рубли русӣ 143 сомониву 80 дирам аст. ин маълумотест, ки мо ҳар субҳ аз сомонаи расмии Бонки Миллии Тоҷикистон дарёфт мекунем. хуб, бинандагони азиз, фаромӯш накунед, ки ин нахустин мулоқоти мо дар рӯз аст ва дар давоми рӯз боз 2 мулоқоти дигар дорем. тақдими сархатҳои рӯз ва ҳамин гуна барномаи хабарӣ, ки 15 дақиқа идома мекунад. ёдатон наравад, ман дирӯз барои шумо ваъда додам, ки имрӯз суҳбати муфассал дар бораи созишнома дар мавзӯи фиристодани нирӯи корӣ аз Тоҷикистон ба Қатар аст, ки зиёди шумо дар бораи ин созишнома ва муҳтавои он ва талаботи чӣ тавр ба Қатар рафтан аз мо мепурсед.
بپرسید. ما در این باره صحبت مفصل خواهیم کرد امروز و همین گونه امروز نشستی مطبوعاتی بانک ملی تاجیکستان است و احتمالاً بازم موضوع اگروینس بانک و تاجیک سودرود بانک دو بانک کلانترین کشور که با مشکل گرفتار است و شما بینندگان عزیز شماره زیادتان در اونجاها پسنداز دارید مطرح خواهد شد. از این خاطر ما رو در دوام روز پیگیری کنید و موضوع از این بیشتر هم داریم. البته روز شما بخیر باشد و تا ملاقات بعدی بعد از 3 ساعت دیگر.